سلام دوستان عزیز. مطالبی را که به نشر میرسانم برگرفته شده از نصاب تحصیلی سمستر اول زبان سویدنی در دانشگاه می باشد. به درس دوم ما خوش آمدین. با ادامه درس قبلی قسمی که گفته شده بود که ما در زبان سویدنی 9 تا حرف صدادار و 19 تا حرف بی صدا به اضافه W داریم. Vokaler. Varje svenskt ord innehåller minst en vokal. Utan vokaler kan vi inte bilda ord eller ljud i svenskan. Vi har olika typer av vokaler, mjuka vokaler och hårda vokaler. دوستان این به این معناست که هر لغت سویدنی حداقل یک حرف صدادار حتما در خود دارد. ما هیچ لغتی را بدون حرف صدادار در زبان سویدنی یافته یا ساخته نمیتوانیم. حروف صدادار به نوبه خود به دو دسته تقسیم شده: حروف صدادار میوکا وکالر یا نرم و حروف صدادار hårda vokaler یا سخت. میوکا وکالر یا فrämre vokalerna به این معناست که این حروف با قسمت اول زبان و کام تلفظ می شود، مانند ای، و hårda vokaler یا bakre vokalerna به این معناست که این حروف با قسمت دوم زبان و کام یا حلق تلفظ می شود، مثل آ، او. Här har vi som sagt mjuka vokaler. När en konsonant står innan eller framför en mjuk vokal uttalas konsonanten mjukt. مثل که قبلا گفته شده بود، در اینجا ما حروف صدادار نرم مثل اینها را داریم. هر زمانی که یک حرف بی صدا قبل از حروف صدادار نرم بیاید، حرف بی صدا به صورت نرم ادا می شود. مثلا یت، یست، شیس، kyla, skön och själ. Här har vi som sagt hårda vokaler. När en konsonant står framför en hård vokal blir konsonantens uttal hård. مثل که قبلا گفته شده بود، در اینجا ما حروف صدادار سخت را داریم و هر وقت حروف بی صدایی که پیش از این حروف صدادار سخت می آید سخت ادا می شود. مثلا gas, god, kall, skuld och skål. En annan ståndpunkt som vi har i svenska vokaler är långa och korta vokaler. En lång vokal brukar följas av bara en konsonant eller ingen konsonant. En kort vokal brukar följas av 2 eller flera konsonanter. Här har vi som sagt långa och korta vokaler. Vila, villa. Glas, glass. Söt, sött. Väg, vägg. Ny, nytt. چیز مهم دیگری که در حروف صدادار وجود دارد و حروف صدادار دراز یا بلند یا لونگا وکالر و حروف صدادار کوتا یا korta وکالر هست. یک حرف صدادار دراز یا بلند با یک حرف بی صدا تعقیب می شد، مثل گلاس، و یا هم هیچ کدام حرف صدادار به تعقیب خود ندارد، مثلا نی. حروف صدادار کوتاه اکثرا با 2 یا چندین حرف بی صدا تعقیب می شود، مثلا ویلا،
glass, sött, vägg, nytt. خب دوستان این بود درس امروز. خدا کند یک ویدیوی آموزنده بوده باشد. لایک و سابسکرایب یادتان نرود. تا درس بعدی خدا نگهدارتان.